بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، فاطمہ فیملی کچن وچ تساں کی خوش آمدید۔ امید کرنی آں تساں سارے خیریت نال ہوسو۔ تے اج اساں تساں کی بنانا دسنے آں راجما۔ اے ڈفرنٹ بندیاں نی اپنی اپنی پسند ہونی، کچھ بالکل مسالے آلی پسند کرنے، کچھ شورے آلی پسند کرنے۔ اج اساں تساں کی شوربے آلی بنانی دساں، تے فر اک دفعہ اساں تساں کی مسالے آلی وی بنانی دساں۔ تساں جو جو چیزاں چاہینیاں نا، او میں تساں کی دسنی آں۔ اے راجما ہی ہے، اے اساں کوئی 2 گھنٹے پہلے سیڑی سی نیم گرم پانیاں چ۔ اے 500 گرام ہے۔ تے جیہڑے انگریڈینٹس میں تساں کی دساں، او 500 گرام نے ہوسن۔ اس نے تو علاوہ ماڑے کول ترے ریڈ اونین میں کیتا ہی ہے۔ ریڈ اونین نا ٹیسٹ تھوڑا ڈفرنٹ ہونا ہی ہے۔ اساں اس دال وچ ہمیشہ ریڈ اونین یوز کرنے ہونے آں۔ تساں دوا وی یوز کری سکنے ہو۔ تے اس نا میں پیسٹ بنایا ہی ہے، گرائنڈ کری کے۔ تے ترے ہی ٹماٹر درمیانے سائز نے، او وی اساں گرائنڈ کیتے نو، پیسٹ بنایا اس نا۔ 2 ٹیبل سپون اساں کول گارلک تے جنجر نا پیسٹ ہے۔ ثابت گرم مسالہ ہی ہے اساں کول، لونگ ہے، اس نے چ کالیاں مرچاں، زیرہ تے سکا دھنیا۔ اے 1 ٹیبل سپون ہے۔ 1 ٹیبل سپون اساں کول سالٹ ہے، 2 ٹیبل سپون اساں کول بسار ہے، 1 ٹیبل سپون میتھی، تے اک کڑی پتہ، اک پیس دارچینی نا تے دو موٹی الائچی۔ تے اس نے علاوہ پانی تے کوکنگ آئل۔ سب تو پہلے اساں اپنے پریشر کوکر وچ دال پانی ہے۔ تے ایہدے وچ فر اسی 2 لیٹر پانی پا دینا ہے۔ اس تو بعد ایہدے وچ اسی جیہڑے ساڈے کول لون سی، اسی ادھا ایہدے وچ پانا ہے، ادھی ٹیبل سپون۔ تے ہن اساں اس کی بند کرنا ہے اپنا پریشر کوکر۔ تے جس ٹائم سیٹی چلنے تو بعد اسی اس نو 10 منٹ رکھنا ہے۔ کیونکہ اے دال اتنی دیر نہیں لانی۔ اگر تساں اپنے بنانے ہو دال، سمجھنے ہو کہ زیادہ دیر لگنی ہے، تے تساں 15 منٹ رکھ سکنے ہو، لیکن ساڑی اے دال جلدی گل جانی ہے، تے اساں اس کی سیٹی بجنے تو بعد 10 منٹ رکھساں۔ جب تک اساں نے راجما گلنا ہے، تب تک اساں نال اپنا مسالہ بنانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے اساں اپنے جیہڑا اونین ہے، اس نا پانی ڈرائی کرنا سی۔ جس طرح میں پہلے وی اک ویڈیو دسیا سی کہ اگر اساں پیسٹ یوز کرنے آں تے پہلے اساں اپنے اونین نا پانی سکانے آں۔ جب تک اس نا پانی سکنا ہے، تب تک اساں اس کی پکانا ہے۔ اس تو بعد فر اساں ایہدے چ تیل تے گارلک جنجر نا پیسٹ پانا ہے۔ اے دیکھو، پیاز دا پانی صحیح سکیا ہے ہن۔ ہن اساں اس نے وچ تیل پاساں، 1 کپ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اگر تساں زیادہ تیل نہ پسند کرنے، تیل تھوڑا گھٹ وی بائی سکنے ہو۔ بسم اللہ۔ اس نے نال جیہڑے اساں کول اے کھڑے مسالے سن، کڑی پتہ، موٹی الائچی تے دارچینی، او اساں پاساں۔ اس نے نال ہن اساں گارلک جنجر آلا پیسٹ پاساں۔ ہن جب تک اس نا کلر تھوڑا چینج ہونا، تب تک اساں اس کی بھنساں، فر اساں مسالے پاساں وچ۔ ہن اس نے وچ اساں جیہڑے ٹماٹر پیسٹ اساں بنایا سی، او اساں اس نے وچ ہن پاساں۔ اس نے نال ہی اساں کچھ بسار سن، اساں بسار وی باساں۔ تے لون۔ ہن جب تک اس نا تیل سیپریٹ ہونا ہی ہے، تب تک اساں اس کی بھنساں۔ 10 منٹ ہو گئے نے، اساں نے پریشر کوکر نی سیٹی بجی وی۔ ہن اساں اے گیس آف کرساں تے چیک کرساں اساں نی دال کتنی گلی ہے۔ 10 منٹ بعد اسی اپنا پریشر کوکر بند کر دتا سی تے ہن اے ٹھنڈا ہو گیا، اسی ہن چیک کرنی ہے کہ دال کتنی گلی ہے۔ اے دیکھو، ماشاءاللہ صحیح گل گئی ہے ساری۔ ہن اساں اے دال چھان کے مسالے وچ پانے۔ دال پا کے 2-3 منٹ اساں اس کی بھنائیے، تے پھر اساں اپنے شوربے واسطے جتنا اساں کی چاہینا اتنا پانی پانا۔ اے بھج گیا ہن صحیح سارا۔ تے ساڑے کول جیڑا ثابت گرم مسالہ سی، او اسی موٹا موٹا کٹ لیا ہے۔ تے ہن اساں اس نے اپر پانا ہے۔ نال ہی اسی ہن اس دے وچ پانی پانا ہے، جتنا اساں کی شوربا چاہینا ہے۔ ہن اسی وچ اتنا ہی پانی پانا ہے جتنا اساں کی شوربا چاہینا ہے، کیونکہ دال وی گلی ہوئی ہے تے اتنی دیر نہیں رکھنی اسی۔ تھوڑا جہا ہور پانا ہے۔ بس۔ 5 منٹ اسی ہن اس کی بوائل کرنا، پانی بوائل ہون دینا ہے۔ تے 5 منٹاں بعد اساں گیس بند کرنا ہے پھر۔ 5 منٹ ہو گئے نے، اسی ہن ڈھکن چکنا ہے۔ اے دیکھو ماشاءاللہ صحیح نائس گھنا شوربا بنا ہے۔ بس اسی ہن گیس بند کر دینی ہے تے میں ہن ڈش آؤٹ کرنی ہاں۔ بسم اللہ۔ بہت ہی مزے دی بندی ہے دال۔ تے تسی وائٹ رائس ہے اوندے نال کھاؤ، روٹی نال، نان نال، تہاڈی اپنی مرضی ہے جدے نال پسند کردے ہو۔ اپر تسی اپنی پسند نال دھنیا یا ادرک وغیرہ اگر پسند کرنے ہو تے او وی تسی پا لو۔ نیکسٹ ٹائم ایک اور نائس ریسیپی نال حاضر ہوساں۔ تب تک فاطمہ فیملی کچن تو اجازت دیو۔ اللہ حافظ۔